saz/youtube.com۔ اے تا روڈ کدی صاف بنت، آ ڈھوکاں دور داتگ انت۔ آ باسا چالیں، چالیں ڈڈاں، طبیعتاں وشاں، جوڑ ئے؟ وشیں جانی، تو حالاں بدے۔ شکر ئے، برابریں، تو وت طبیعت وشیں، تو مرچی مالا ادا جکتگے۔ تو زنا سرپد نئے مہنگائی ءِ حالا، تو زنا چاتا بیتگے۔ او، تو مہنگائی ءِ گپا کنے یارا۔ من زکی سائیکلا تیلا مان کناں، او دا ظہور شاہ ہاشمی چوکا 400 روپی گلے تیلا منا من داتا۔ زرا کیسگا چارتا 400 کلدارا۔ من داتا تیل والا تئی سرا ستا۔ تو انگا منا جست کنے گڑا۔ من ترا جستاں، تا ہنچو پریشان ئے، بے بلا ترے کیا جا؟ تو سرپد ئے، تو برو وتی کارا کن۔ شریں با جنگا نہ لوٹے وش ئے۔ تا چوش ئے ابا۔ یکے ما لوگا چہ پریشان ئے، دومی تو مئے سر درد داتا۔ روپین، روپین کار نہ کٹا مئے۔ کشت مارا جاگہ روپگا۔ بازار ءِ ماہی و ہلاں، من زانی، من سرپدوں، کدیگیں ڈبے من شودگ ءَ داتاں، انگت تیار نہ ایں۔ گنجی، او گنجی، بیا اینگو۔ چی ئے شمبے، تو مارا کارا نیلے، من لوگ ءَ کاراں بکناں۔ تو برو چاہاں بیار، بے ودے من رئیں۔ اوف اللہ۔ گنجی، جلدی کن کہ بے وقتیں، تیاب ءَ روگی ایں۔ گنجی! ہاں؟ چاہ کجا کہ تو اتکگے؟ تو منا دنیا ءَ نہ داتا، تو منا 5 کلدار داتا، 50 کلدار زرتگاں شتگاں دکانا، 5 کلدار شکر نہ رسی، 50 کلدار من شکر کتگاں، چاہ تاک نیم ترا چے گرادم دیاں؟ جنین پریشان مبو، ما روگانا تیابا، اللہ خیر کن۔ بلے اشکنے آئے۔ ابا، ابا، دئی دے۔ دئی چون کنے؟ چیز پپک گراں۔ تئی ماتا و چاہے جند نہ بنائینتا۔ منا ہمے دئی گونے، من گوشاں من چاہے وری۔ تو پدا اتکگے کہ دئی دے من پپکے گراں؟ اناں، اناں، دئی بدے، دئی بدے۔ مگری بیٹا مگری۔ منا بیزاریں۔ من چاہے جند نہ وراں، بزو ای دئیا، برو پپکے گر بوار۔ سر اتکگیں و یکیں دئیا، دئی و گنوکا بو، منی جند چاہے جند نہ وا۔ چون بو مئی چو ترا؟ پدا تو پدا، پدا۔ نازاکیں چکے دیم آکاں کپت۔ انچو آرام آرام ءَ برو، آرام آرام ءَ برو شنکوں۔ او چکا، بیا ادا۔ ہاں، بس شمارا بازار بندے۔ مرچی منی باری۔ مرچی کئی باری ہے؟ مرچی منی باری، مرچی منی باری، مرچی منی باری، مرچی منی۔ زی کیا پادا کتگا زی؟ زی پادا کتگا، مرچی منی باری۔ مرچی منی باری۔ شما زانے کہ مہنگائی ہے۔ روچے یکے پادا کنتے۔ باز ونہ شما شش نفرے۔ برو لیب کنے۔ بیائے کہ مائی، بیائے کہ مائی، لیجری کاشکیں پچے برے لاڑ دیے، اشکراں کنے۔ بیائے کہ مائی، بیائے کہ مائی۔ مائی والے، مائی والے۔ مائی والے، مائی والے۔ ہاں، ڈے، ترا اے سائیکل ماریں، زان چی ہراب ایں؟ اے نا، تو زانا صحیح نہ ئے، پٹرول شتا آزمانا سریں۔ اڑے آزمانا نہ شتا، گرانیں، تو برزا چارے۔ تو برو وتی کارا کن، ماہیگاں و برف مان نیں، برف مان نہ کتا۔ ہراب باں، گواتی کنگاں چی استا؟ برو وتی کارا کن، مارا ہم کار روزگاری نیلے۔ کاشک والے، کاشک والے، کاشک نیاں، کدے پسے باں۔ آڑے ایرے تو ماہیگاں گوات کنگا ئے؟ گپے زانے، برف سک گرانے۔ ما ایشاں برف مان نہ کتا، گواتی کنگا اوں، سرد باں، ہراب مہ باں۔ صحیح اے، ما رواں رشی بنائیناں۔ من دیرے رش نہ بنائیتا، نماز ٹیم اے۔ برو ریشاں بنائیں، ترا اجام گوشیگ گوں، مہنگائی حالا صحیح نہ ئے۔ اے مائی والا، گوشت۔ تو کلدارے کاشک بدے گوں۔ دا اے کاشک ترا کیا گوشت رسی؟ تو حالا صحیح نہ ئے، کلوئی 200 کلدارے۔ منا پتا می دائی داتا۔ من تئی پتا مجبوراں کہ دا اے کاشک ترا بدیاں، دا اے کاشک نہ رسی، پر میں جندا برداں۔ صبر سائیکل جیں کہ کہیں اشتاپی زانا ناشتہ نہ کتا۔ مائی ءَ کپ کنگا ئے۔ زانا دائے کپے بی؟ مہنگائی حالا صحیح نہ ئے، من ترا ساری نہ۔ او کلوے 200 کلدار، دمبے نیمگا زورے سرگا۔ گپ جان۔ گپ جان نا۔ گڑا منا دمبے نیمگا بدے۔ بدار گوں۔ واد جنا۔ تیلی نی؟ ہمے یکی پوجگ نبی کپ کتا ترا داتا، دگہ تیلی 5 کلدار شگالی بکن۔ جاوید، حالاں بدے، تو وتی جاگہ بہا کو؟ او یار، آ من بہا کو۔ مہنگائی یار پورا نہ کن، شر کتا بہا کتا۔ او ہمے مہنگائی وجہ چے۔ تو لوگ پدا بستا نا؟ لوگ بست، پدا ہمے مسئلہ درمیان سرا کپت، ہمے وجہ چے من جاگہ وتی بہا کت۔ او یار مہنگائی ایں، مہنگائی مردم انچو پریشان کتا، کاشک دانے کے 10 روپیہ ایں۔ پرویز بیادا، پرویز کجا روگا اے ٹیما؟ ما روگا حجام ءَ ریش بنائینگا۔ حجام ءَ تو ریش سائے، ترا معلوم بی سک گرانی ریش سائے۔ حجام زانا چچو گی؟ تو برو، تو سرپد بے، اے ریشانو سرا ترا چنچو۔ ہو گیا، من کلی ریشا بنائینا۔ شریں گڑا برو ترا معلوم بی۔ چی بنائینے؟ ریشا بنائینے، ریشا۔ ریش بنائینے؟ شے بے چچو گرے استاد؟ شے بے چچو گرے شما؟ چند کلدار؟ منا 50 گوں۔ 50 نبی یار، 50 سگریٹ نبی، تو پاد آدے گراک نشتگاں پارک کنن گراکاں۔ برو اڑے چو منا زر گونے، منا 50 گونے، ریش تو برباد کتگاں۔ گپا گوش دار، تو چوش ئے؟ چی ئے تو کلاگ زیرگا ئے؟ کلاگ نہ زیرگا، تو تی ریشاں بچار، ترا حجاما برباد کتا وا۔ اڑے استاد، بچکر برباد کتا چو۔ استاد صدی لوٹتا، منا گو پنجائی، نزاناں چتو لوگا برواں۔ اڑے یار، مئے وڑیں براتے شرم بکا، ترا پنجائی گپت داں، ترا پہ پنجائی گی واسطہ اجام چو برباد۔ ابڑے، ادا بچا۔ اڑے استاد تو بیا ادا۔ ہاں، اڑے استاد تو اے مردا را چو کپی کتا چیا؟ لالا، ما ایشیا کپی نہ کتا۔ ایشیا گونیں پنجائی، ما 100 کلدار زیریں۔ تو مگوش ما چے بکناں؟ ادا انچ گراکی کہ ما 100 روپیہ گریں۔ یار گڑا استاد انسانیت استیں، تو مردا را بوشتیں تئی ریشا نہ بنائیں نا ما۔ بیا، بیا، گڑا بیا۔ بس اشی پنجائی گا من دیاں، برو، برو پرویز جان۔